اڙي اڙي ڇا ٿيو ڇا ٿيو آ؟ عشق ٿي ويو آ عشق. عشق؟ ها. تنهنجو؟ منهنجو منهنجو. اهو ڪيئن ڀلا ٻڌاء ته سهي. پڇا ڪر نه اهو ڪيئن. اچان پيو رستي سان. ها اچين پيو رستي سان. وري هيڏو سامهون ڇوڪري پئي اچي. ها. هڪ ٻئي کي ڏٺو ته ڏسڻ سان هوء مون کي وڻي مان هن کي وڻي ويس. وڻي ويس تون؟ ها وڻيومانس. ابو پوء؟ ها پوء ته وري عشق ٿي ويو. پوء چيومانس نمبر ڏي. نمبر ڏنئي؟ ها نمبر ڏنئي. ڪيئن ڪيئن ڏنئي ڪيئن؟ ڏٺي پنو ڪونهي چوپل لاء لکي ائين اڇلي ڏنئي. چوپل؟ ها ائين اڇلي ڏنئي. مان وٺي وچ لاء هيئن ڏٺي ۽ نمبر نمبر وٺي ڳالهه ڪئي مانس. هلو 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 ها ان تي عشق ٿي ويو. معنيٰ توکي پادر تي لکي اهو کڻي اڇلائي ڏنئي. ها پادر تي لکي هيئن هيئن اڇلي ڏنئي. اسان کي ته پادر تي به ڪونه ٿا لکي موڪلين ڀا. هو چئي تون هاڻ ڀلو ته پادر ته لکي ڏيني نه. حالت ڏسو ڀا هيء حالت ڏسو. هن جو تون نه ڏسو. اسان جو ڏس. معتبر لڳا. پوء ڇا ٿيو پوء ڇا ٿيو؟ اي بابا پوء ڇا ٿيو؟ عشق ٿي ويو نه. ها ڏاڍو ٿي ويو. اي اي ڏاڍو اي بابا. پوء ته ڇڏي مون کي هالي ته وئي هلي. وئي. پوء؟ ها پوء هاڻ ڏسون ته اڳتي ڇا ٿو ٿئي. ڇا وري ڇا ٿيندو؟ جنهن پادر تي نمبر ڏنو اٿئي ته اهو پادر ئي نصيب ٿيندئي، ٻيو وري ڇا ٿيندئي؟ پادر نصيب نه ٿيندا. باقي ڇا؟ توکي ته ملي ڀلا پادر تي نمبر، اهو ٻڌاء. ها اها ئي ته ڳالهه آهي نه، اها ئي ڳالهه آهي. اسان وارن کي ملندو نه توکي ملندو. ها يار، پوء تون سائين گوء کٽي وئين اسان کان. ها ائين اچ تي اچ نه. پوء هاڻي ڪيئن ڪجي؟ هاڻي مون کي ٻڌاء ته مان کي نمبر ڪيئن ملي؟ تون به وڃ ڏس ڪا ڇوڪري ملئي نه ۽ اک هڻيس ته پاڻ ئي ها پاڻ ئي ڪندي پوء ها ها پوء وري ايندي پادر تي نمبر ڏس ها. معنيٰ ائين سمجهه پيار ٿي ويو. ها ٿي ويو. وڏو استاد آ يار، وڏي ترتيب اٿئي. بس هاڻي ائين ٿا ڪيون، اچو ٿا هلون، اچو هلي ڏسون هلي، پوء مان به ائين ٿو ڪيان. ها ائين. هلي هاڻي هتي ٿا ويهون، ڄاڻو ڪا نه ڪا ڇوڪري آهي نمبر وٺي ٿو ڏيانء. هتي ويهون، اي ٻڌ تون به هتي ويٺي آهين ڇا؟ ها مان به هتي ويٺو آهيان، باغ آهي نه باغ. ها. ڳالهه ٻڌ، ائين نه ٿئي ڀلا عزت بچي، ائين نه ته عزت ئي لهي وڃي. نه نه عزت نه لهندي، عزت بچندي. ڇوڪري به هڪ کان هڪ اٿئي هتي. ها. او با مان انهيء ڪري ٿو چوانء ته اڳ ۾ به مان مار کاڌي آ، انهيء جي ڪري. ها هاڻي ٻيو دفعو چانس آ. هاڻي مون سان گڏ هاڻي مار نه کائيندين، عزت ملندئي عزت. پڪ؟ پڪ پڪ. هل پوء ويهون هتڙي يا بيهون؟ ويهون نه، هتي ڀٽي تي ويهون. هل ويهه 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 ڀلا ويهه. ڪا ايندي ڪا لين هلندي. هلي هلي ويهه. هاڻي تيستائين ڏس هوٽل وارو ڪو آهي ته چانهه وانهه گهرائي ته پيئون. چانهه به مان پيئان؟ ها ها ته باقي عشق ڪيئن ڪندين؟ اڙي چانهه پوء مان ڪيئن پياريان توکي؟ اڙي با چانهه پياريندين ته ڪم ٿيندو نه. جتي چانهه پيئنداسين چسڪي هڻنداسين ته هوڏو ڇوڪري ايندي ڪندي ها. ائين نه ته وري پوء ائين جوتن سان وٺي وڃنس. نه نه جوتا نه هڻنديون، نه هڻندي جوتا، ڇو هڻنديون مان سان گڏ آ. معنيٰ تون ايترو معتبر آهين. آئون نه ته. اڙي مان ته يار توکي ڀائيندو ئي ڪونه هوس. مان کان وڌيڪ وري ڪهڙو معتبر آ. ها. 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 پوء اهو چانهه جا پئسا ته مون وٽ ڪونهن، تو وٽ آهن ته پوء ڀر هالي. هل ڀريان به وري مان. باقي؟ ڇوڪري به توکي ٺاهي ڏيان، عشق به تون ڪر، وري چانهه جا پئسا به مان ڀريان. هل ٺيڪ آ. اچي ٿي. وڃانس؟ نه نه وي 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 پاڻ ايندي هيڏي، پاڻ اوڏي نه، اوڏي نه. هاڻي سڏي ٿي، سڏي ٿي. سڏي، سڏي. اڙي مان کي ٿي سڏي. توکي مطلب ڪڍ رکائي ٿي ته مان توکي ٺاهي ڏيان چڱي طرح. ڪيئن ٺاهي ڏيندين؟ وڃانس نه مان. ڏسي ڏسي اکيان ٿي اچن. سڏي ٿي پئي. هاڻي ڳالهه ٻڌ بابا، تون هروڀرو ڪم کي ٿو ٽرائين. هاڻي مان وڃانس ٿو، موچڙي بازي ٿئي ته تڪڙ ۾ پهچجان. پڪ پڪ مان وڃانس ٿو. هن کي ته موڪليان هن کي. اڇا دوست، ڪيئن ٿو پادر ڪرايان ته هاڻي پادر ئي پادر لڳندا ٿي. ٽڪڙ ڪجهه وڌي ٽڪڙ. ها مان ته جي، منهنجي خيال ۾ توهان منهنجي انتظار ۾ ئي بيٺا هوندؤ ۽ مان توهان کي اوترو ڏٺو، يڪو ويٺو هوم مان به توهان جي انتظار ۾ ته مان ڪهڙي مهل ٿا اچن. مان سو آيو آهيان. هاڻي جيئن توهان حڪم ڪيو، ڇا کائيندو پيئندو، ڪهڙي مان توهان جي خدمت ڪري سگهان ٿو؟ دلربا دلربا، ٻڌو، ٿورو چهرو ته ڏيکاريو، دل ته خوش ٿئي ۽ ڪو هيانء ٺري ۽ ڪو خرچ ڪرڻ تي دل به ته چوي ته ڏسان ته سهي پنهنجي محبوبا کي ته ڪهڙي آ. ٿورو نو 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 نو. خرچ ڪر. توهان خوش آهيو، مان به خوش آهيان. اهو ڪير هو؟ ڪاڏي ويو؟ نه ڇڏيندو. Oh no. اڙي بابا، ڪير آ نه؟ اي وڏو بڇڙو ڪيئي با. اي ته ڪاڪو. Oh no.